الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ ناظرین، محمد مرتضیٰ عطاری کے ساتھ آج میرے ساتھ مہمان آزاد پریس کلب چکسواری میں موجود ہیں۔ چکسواری کی سیاسی و سماجی شخصیت، سابق جنرل سیکرٹری مرکزی انجمن تاجران چکسواری، راجہ ساجد محمود صاحب، میں آپ کو اپنے پروگرام میں خوش آمدید کہتا ہوں۔ ناظرین، آج ہم راجہ ساجد محمود صاحب سے چکسواری کے مسائل اور دو دن قبل چکسواری پریس کلب کے اندر ایک پریس کانفرنس کی گئی انجمن تاجران چکسواری کے عہدیداران کی طرف سے، اس میں کچھ الزامات لگائے گئے ہیں، ان کے حوالے سے بات چیت ہوگی کہ حقائق کیا ہیں اور کس وجہ سے انہوں نے پریس کانفرنس کی ہے، ان کو کیا خطرہ ہے اور چکسواری کے اندر اس وقت جو حقیقت ہے وہ کیا ہے۔ تو راجہ صاحب، میں آپ کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے ٹائم دیا مجھے۔ پہلا سوال سے پہلے آپ چکسواری کے اندر جو نئی مرکزی انجمن تاجران چکسواری بنی ہے، اس کے آپ چیف الیکشن کمشنر بھی ہیں، تو آپ نے ایک سلسلہ شروع کیا اور اچھے طریقے سے الحمدللہ اس کو پایہ تکمیل تک پہنچایا۔ آپ مبارکباد کے مستحق ہیں۔ تو پہلے بھی میں ذکر کر چکا ہوں کہ دو روز قبل جو پریس کانفرنس کی گئی چکسواری پریس کلب کے اندر، تو اس میں ایک لفظ پہ بہت زیادہ واویلا کیا گیا ہے کہ مرکزی انجمن تاجران، جو مرکزی لفظ ہے اس کے اوپر، تو وہ کہہ رہے ہیں کہ 30 سال سے ہم یہاں پہ عوام کی خدمت کر رہے ہیں اور بے شمار ہم نے کام کروائے ہیں، وہ بھی بعد میں آپ سے میں سوال کروں گا۔ تو مرکزی لفظ آپ استعمال نہیں کر سکتے، تو یہ آپ ہی بتا سکتے ہیں، کیونکہ آپ پرانے تاجر بھی ہیں، سابق جنرل سیکرٹری انجمن تاجران چکسواری بھی ہیں، کہ یہ کیا ایشو ہے اور اس کا کیا حل ہے، حقیقت کیا ہے اس بارے میں، آپ اس کے بارے میں بتائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ عارف کھڑی لکھتے ہیں کہ نیچاں دی روشنائی کولوں فیض کسے نہیں پایا، نیچاں دی روشنائی کولوں فیض کسے نہیں پایا، ککر تے انگور چڑھا کے ہر گچھا زخمایا۔ الحمدللہ، عرصہ 30 سال تو اساں وی تاجر ہاں، چکسواری شہر میں تجارت کرنے آئی رہے ہاں اور پوری وضاحت انشاءاللہ تعالیٰ دیساں۔ یہ قصہ 30 سال پہلے نا ہے کہ دو چار لوگ کٹھے ہوئے، انہاں کول کوئی بزنس نہیں سی، انہاں سوچیا کوئی بزنس کیتا جائے۔ انہاں بزنس اپنا شروع کیتا، جس نا ناں رکھیا مرکزی انجمن تاجراں چکسواری۔ اے انہاں نا ٹریڈ مارک ہے، اے انہاں نا نمبر ہے، جیڑا جس طرح ایک سائن بورڈ لایا جانا نا کسے بھی شعبے نا، انہاں ایک سائن بورڈ لایا جس نا ناں رکھیا مرکزی انجمن تاجراں۔ حالانکہ وہ لوگ نہ تاجر سن، نہ کوئی تجارت نال انہاں نا تعلق سی ہے۔ بڑا لمبا چوڑا انہاں پریس کانفرنس چ قصہ بیان کیتا، لیکن اے دو گلاں عطاری صاحب وہ بالکل نہیں دسی سکے کہ 30 سال تو تاجر کیسے سن۔ انہاں نے اپنا بورڈ لایا مرکزی انجمن تاجراں، اپنا بزنس شروع کر دتا۔ انہاں بزنس کیا سی کہ ہر ریڑھی والا، ہر دکاندار جس نے کولوں فائدہ اٹھانا، فروٹ، سبزی، بازار نی ضرورت نیاں چیزاں جتنیاں وی ہے، او انہاں گھنیاں گھرے واسطے، اپنا گھر بنانے واسطے، تے ناں مرکزی انجمن تاجراں نا، ہر بندے پر رعب پانا کہ اساں صدر ہاں مرکزی انجمن تاجراں نے، حالانکہ اج دن تک وہ یہ ثابت نہیں کری سکے وہ تاجر کیسے سن۔ یہ وہ رجسٹرڈ ہے جی۔ اچھا، اس تو بعد انہاں نے ایک ہور بہت بڑا ڈرامہ سی، وہ کیڑا سی جیڑا بزنس نا سی؟ انہاں ایک بک بنوائی، لیٹر پائے، اگر کسے بھی تاجر کی کوئی تصدیق چاہیے ہے کسے محکمے، کسے جگہ تاجر ہونے دی، انہاں وہ لیٹر پیڈ کسے کی دینا ہے، اس نے کولوں 1500، 2000، 1000، اس طریقے نے پیسے انہاں گھننے شروع کری دتے۔ پیسے گھننے، اے سمجھو کہ مکمل انہاں نا وہ بزنس ہی اے سی، بزنس نا نام مرکزی انجمن تاجر۔ اس تو علاوہ کچھ بھی نہیں سی۔ الحمدللہ 2013 چ انہاں نے یہ بزنس اساں بند کیتا۔ جس ٹائم تساں نئی تنظیم سازی؟ نہیں، تنظیم سازی اساں کیتی۔ الحمدللہ، اتھا میونسپل کمیٹی نا قیام ہویا، اس تو پہلے کوئی نہیں سی ہے۔ میونسپل کمیٹی بنی، چوہدری مجید صاحب وزیر اعظم بنے، حاجی خالد صاحب ایڈمنسٹریٹر بنے، جنہاں نے انہاں خود اعتراف کیتا کہ انہاں بنائی ہے۔ بھائی، ایڈمنسٹریٹر بڑی پاور ہونی ہے کسے سٹی نی۔ اگر اس ساڑی انجمن تاجراں بنائی ہے تو الحمدللہ۔ حاجی خالد صاحب اساں کی یہ گل آخی کہ یار، میں ایڈمنسٹریٹر ہاں اس علاقے نا، چکسواری نا، حکومت ہے ساڑی، تساں اپنے شہر نے اندر ایک اچھی جی تنظیم سازی کرو جیہڑی انجمن تاجراں نی ہوئے، تاکہ مل جل کے چکسواری نے اندر کم کیتے جان، اس چکسواری کی خوبصورت بنایا جائے۔ الحمدللہ، اساں اس نے پر ورک شروع کیتا اور اس ٹائم بھی اساں اعلان اسے چیز نا کیتا کہ الیکشن دے ذریعے ہوسی، جیہڑا بندہ بھی ہوسی۔ پورے شہر نے اندروں اساں اس گلا نی رائے کیتی کہ الیکشن یا سلیکشن، اور پورے شہر تقریباً 200-250 بندے بائی ریٹن بھی تصدیق دتی کہ الیکشن ہونا چاہیے۔ لیکن افسوس یہ ہے کہ الیکشن واسطے دو ٹیماں چاہیے ہونیاں نا طارق صاحب۔ مقابلے چ اگر کوئی ہوسی تو الیکشن ہوسی، اگر نہ ہوسی تو الیکشن نہیں ہونا۔ ہن چونکہ وہ جیہڑی ٹیم سی مرکزی نا سائن بورڈ لانے والی، وہ تاجر ہے ہی نہیں سی۔ وہ الیکشن کس طرح لڑی سکنے سن یا کس طریقے نال اس الیکشن حصہ ہی نہیں سکنے سن۔ سو وہ بالکل اس طرف آئے۔ ایک چھوٹی جی ساڑی بحث بنی گئی، جس نے پر ساڑا یہ سمجھو انتخاب ہوئی گیا۔ اساں اعلان کیتا جمعے چھٹی ہوسی، انہاں اعلان کیتا جمعے چھٹی نہیں ہونی۔ دوسرے دن جمعہ سی، الحمدللہ، جیہڑے پرانے لوک انہاں کی یاد ہوسی، دوسرے دن پورا بازار چکسواری بند سی۔ ایڈمنسٹریٹر چوہدری خالد حسین صاحب شہر نے اندر آئے، پورا وزٹ کیتا اور انہاں اساں کی یہ پاور دتی کہ تساں ہی پاور ہو اس چکسواری انجمن تاجراں، تساں ہی ہو۔ الحمدللہ، اس ویلے اساں انہاں بزنس بند کری چھوڑیا۔ اور اس تو پہلے وہ مرکزی انجمن تاجراں ہے بھی نہیں سی، ہے انجمن تاجراں سی، جدے اساں بنے وہ مرکز ہوئی گئے۔ یا اس ٹائم نے لفظ مرکزی لکھیا نا۔ یا یہ جس لے اساں ہوئے، انہاں لوکاں کی یہ بانا شروع کر دتا جی، یہ راجہ بازار نے، اساں مرکز نے۔ بھائی، کیڑا مرکز، کیڑا بزنس؟ اس وقت انہاں یہ مرکزی بزنس جیہڑا نا نال، انجمن تاجراں دے نال اپنا یہ لائی کیتا لقمہ اس کی تقسیم کرنے واسطے، میں اساں جی مرکزی ہاں تو وہ جیہڑے نا انجمن تاجراں۔ لیکن الحمدللہ انہاں نے وہ بزنس مکمل طور پر بند کیتا۔ اساں اس طرح کہ ہائی کمیشن تو لے کے ڈی سی صاحب کے آفس تک وہ جتنے متعلقہ سرکاری ادارے سن، اساں انہاں کی لیٹر لکھے کہ باضابطہ اساں نی انجمن تاجراں ہن بنی ہے، اس تو علاوہ اگر کسے نے کوئی لیٹر جانا تو وہ تسلیم نہیں کیتا جانا۔ اور الحمدللہ ہائی کمیشن تک اساں کی واپس جواب آیا کہ جس وقت تساں کوئی نئی تنظیم سازی کرسو، اس ٹائم تساں اساں کی دسنا ہے کہ ساڑی یہ ہوئی ہے، تے ٹھیک ہے، تساں نی یہ درخواست ساڑے تک پہنچی ہے۔ اس ٹائم انہاں نا بزنس بند ہوئی گیا، جیڑا وہ تصدیق دینے۔ تصدیق دینے نے پیسے گھندے سے۔ تکو کتنا بڑا جرم ہے کہ ایک تصدیق دینی تو اس نا پیسہ گھننا۔ ریڑھی والے کول فروٹ گھننا، دکاندار کول چیزاں گھننیاں، اے انہاں لوکاں نا پیشہ سی۔ جڑے اتنیاں گلاں کرنے تے پریس کانفرنساں کرنے، وہ بزنس انہاں نا بند ہوئی گیا۔ اساں چونکہ شریف تے سدھے جے شہری ہاں، 52 سال عمر ہوئی گئی ہے اس شہر نے اندر، جو کچھ ایکٹیویٹی ساڑی ہے سی، وہ یہ لوگ جاننے۔ وہ بھی ماڑے کولوں بڑے، 60، 60، 70، 70 سال تک، جو انہاں اس شہر نے اندر راہیا، وہ بھی انہاں لوگوں کی پتا کہ انہاں کیا راہیا اور یہ کیا کپسن۔ سو بزنس انہاں نا بند ہوئی گیا۔ اساں تھوڑے جے کمزور ساں اس لحاظ نال بھی اساں کوئی تقریراں شقریراں والے لوگ نہیں ساں۔ فوٹو سازش گھٹ سی۔ فوٹو شوٹو چھپانے والے لوگ نہیں ساں۔ انہاں نا کم ہی یہ سی۔ اس تو علاوہ نہ وہ تاجر سن، نہ کوئی تاجر نی ہیلپ سی، نہ کچھ سی۔ صرف کیا سی، فوٹو سیکشن سی۔ اساں اس لحاظ نال کمزور ساں۔ 80% اساں انہاں نا بزنس اس ویلے ختم کیتا۔ 20% انہاں کول اے چیز رہی گئی کہ وہ جتھے بھی کوئی معاملہ، کہ انہاں نے اس تو علاوہ تو ہور پیشہ ہی کوئی نہیں۔ جتھے کوئی افسر اچھنا، اتھا پہنچی جانا، جتھے کوئی تقریب ہونی، اتھا پہنچی جانا، اتھا جائی تے تقریر کرنی، اساں مرکزی انجمن تاجراں، یہ وہ۔ اساں اس لحاظ نال بنیادی طور پر تھوڑے جے کمزور لوگ ساں اور اساں کم کرنے والے لوگ ساں۔ اساں کی تقریراں نال اتنا بڑا غرض بھی کوئی، تے فوٹو سیکشن نال کوئی تعلق بھی نہیں ساڑا۔ اج بھی اساں کم کرنے والے لوگ ساں معاشرے دے اندر۔ اساں اپنا ورک کیتا۔ وہ 20% جیڑی انہاں کول تقریراں دا فوٹو سیکشن سی، وہ اج تک انہاں کول برقرار رہیا۔ اساں ہن، وہ ساڑے بھائی کوئی دشمن تے ہے نہیں، اساں انہاں کی انہاں چیزاں وچ کوئی بھی جیڑا نا نہیں کسے جگہ روکیا کہ تساں نہ چھکاؤ فوٹو یا نہ تقریراں کرو یا کوئی معاملہ الحمدللہ اساں انہاں نال نہیں کیتا۔ راجہ صاحب، تساں اس ٹائم پر ممبر تنظیم سازی کیتی ہے، نئے عہدیدار منتخب ہوئی چکے ہیں، تساں کولے کتنے دکاندار ہیں، انہاں کولے کتنے دکاندار ہیں، اے حقیقت کیا ہے؟ الحمدللہ، اللہ نے فضل نال بارہواں پلی تو لے کے کوہ ایلے چونک تک ساڑی نمائندگی ہے۔ اور ایک ٹریڈ نا اساں الیکشن کرایا، اس ٹریڈ نے اندر جیڑے انہاں مرکزی والے نے سینئر نائب صدر، انہاں نا بیٹا اپنا ووٹ پول کر دیا۔ اس تو بڑا میں ثبوت کوئی نہ دے سکنا اس عوام کی۔ ٹھیک ہے، انہاں نا بیٹا اس نے ووٹ پول کر تے گیا ٹیلر یونین کی۔ اس تو بڑا ثبوت ہور کیا ہوئی سکنا؟ اس ٹائم پہ تعداد کتنی ہے تساں کول جیڑے؟ الحمدللہ، جتنی بھی تاجر برادری ہے، یہ اللہ نی دین ہے اور انہاں تاجراں نی مہربانی ہے جیڑے ماڑے پر اعتماد کرنے، کیونکہ اللہ مکی اس جگہ، 30 سال تو میں دکاندار ہاں، اج نہیں۔ اللہ مکی جو کردار اتھا پیش کرنے کی توفیق دتی ہے، اللہ نی دین ہے، میں انہاں نال مخلصانہ طور پر یہ کردار اپنا پیش کیتا۔ سو او ماڑی رائے کی حیثیت دینے، ماڑے مشورے کی مننے، چلنے، اور میں بھی الحمدللہ آج دن تک انہاں کی کدے غلط استعمال کرنے کی کوشش نہیں کیتی۔ ساڑے کول 22 ٹریڈ کی نمائندگی آئی ہے اور اس نے 763 بندہ جس تصدیق کیتی ہے کہ یہی تاجر تنظیم ہے، اس تو علاوہ ساڑا کسے نال کوئی اتفاق نہیں ہے۔ اور کل دکاندار کتنا چکسواری نے اندر؟ کل دکاندار تقریباً انشاءاللہ تعالیٰ ہونا چاہیے 950، 900۔ اس نے ٹوٹل کاؤنٹنگ نہیں کیتی ہے۔ 763 اگر تساں کول، تساں نے نال حمایتی ہے۔ بالکل۔ تے باقی 150 یا 200 بچنا۔ اساں تساں کی پورے شہر میں جتنی تاجر برادری ہے، اس نا ڈیٹا دے سکنے ہیں، الحمدللہ، فون نمبر دے سکنے ہیں، ایڈریس دے سکنے ہیں۔ انہاں نے جتھے پریس کانفرنس کیتی ہے، اس محفل چ انہاں کول سوال ہویا کہ تساں کول لسٹ ہے؟ انہاں آخیا جی میونسپل کمیٹی والے کول سی۔ حالانکہ وہ 30 سال تو تاجر نے، تو انہاں کول لسٹ کوئی نہیں۔ اج الحمدللہ پہلے میں صبح انہاں نے دفتر نی فوٹو اپنے بیٹے نے فیس بک پر لائی تے دنیا کی دسی ہے۔ کتھا ہے دفتر؟ انہاں نے دفتر نیچے سکول نے کول، تھوڑا جہا اگے جاؤ۔ صوفی مسکین صاحب ایک شخصیت سن ساڑے، اللہ انہاں کی جنت ہے، بہت پیاری شخصیت اور بہت بڑے کام انہاں چکسواری واسطے کیتے۔ انہاں نی دکان ہے، اس نے سامنے ایک چاہ نا کھوکھا ہے، جس نے پر سائن بورڈ لگے ہوئے بھی شکر یہ لایا بھی اس ویلے نے جس ویلے اساں یہ اس فیلڈ وچ آئے۔ ٹھیک ہے، اس اور اس تو پہلے ساڑی فیلڈ دی اچھنے تو پہلے وہ تریاں بندے نی کابینہ رہی ہے۔ جلے اساں فیلڈ چ آئے ہاں، انہاں دو چار بندے ہور نال لائی تے اپنی اس تنظیم کی بڑا کیتا، بلکہ میرا ایک کزن ہے راجہ تسلیم محمود، جی۔ اس کی بھی انہاں نال شامل کری گھندا، سرپرستی اعلیٰ نی سیٹ دئی، تے اس کی بھی شامل کری گھندا۔ ہن ساڑا سوال کوئی انہاں نال جنگ نہیں ہے، نہ وہ ساڑے دشمن نے، نہ ہی اساں کدا انہاں کی تقریر کرنے تو منع کیتا، نہ فوٹو چھکانے تو منع کیتا۔ سوال ساڑا یہ ہے کہ اس تاجر برادری کی ضرورت ہے اس چیز نی، اس واسطے اتنا بڑا ایفرٹ اساں کیتا۔ اچھا، ہن تساں ایفرٹ کیتا، تساں کول نمائندگی ہے، 763 دکانداراں نی حمایت حاصل ہے، اور تساں کیا آخنے کہ تساں ہی مرکزی ہو؟ تساں دے علاوہ کوئی مرکزی نہیں ہونا۔ دیکھو، مرکز نا مطلب ہے قاری صاحب کیا ہونا ہے؟ مرکز نا مطلب ہونا سینٹر، جتھے تک میں اپنی تعلیم کی جاننا ہے جی۔ ٹھیک ہے۔ 24 ٹریڈ، 24 ٹریڈ کی لاڈا لاڈا اس الیکشن ون ووٹ ون شاپ اساں الحمدللہ کرایا۔ جس دن ٹیلر یونین نا الیکشن ہویا، الیکشن تو بعد یہ آنے جی انہاں نا بندہ ہاری گیا، اساں حلف دینے تے تیار نہ ساں، دوواں چوں کسے نال کوئی ایہہ جی آئی نہیں سی۔ پورے ٹریڈ نے اندر جتھے مرضی ہے وہ ساڑے کولوں تصدیق چاہیے کہ کوئی بندہ کسے ٹریڈ نہ آخے کہ انہاں ساڑے مداخلت کیتی ہے، تو انشاءاللہ اساں کوئی بھی سٹیٹمنٹ نہ جاری کر دیں۔ اچھا، ایک سوال میرا اور ہے آپ پہ کہ آپ پر اور آپ کے معاون خصوصی پر یہ الزام ہے کہ آپ نے دکانداروں کا ٹائم ضائع کیا، ان کا پیسہ ضائع کیا، ان کے کاروبار کو نقصان پہنچایا ہے۔ تو یہ کون سے دکاندار ہیں جن کو آپ نے نقصان پہنچایا اور یا آپ نے کیوں عمل کیا؟ قاری صاحب، یہ تے ہوائی گلاں تے فائر صرف انہاں فوٹواں واسطے ہے تے اس پریس کانفرنس واسطے یہ مواد اکٹھا کیتے آ۔ باقی الحمدللہ عرصہ 30، 35 سال تو تساں بھی اس چکسواری دے اندر ہو، اس معاشرے نا حصہ ہو سارے لوگ۔ یہ اگر حیثیت مکی دتی ہے تو تاجر برادری دتی ہے۔ می چیف الیکشن کمشنر اگر بنایا تو اس تاجر برادری بنایا، جڑے وہ تاجر شہر نے۔ اللہ انہاں کی عزت ہے، اللہ انہاں کی زندگی ہے، انہاں ماڑے پر اتفاق کیتا کہ اساں دوئے تنظیماں، بلکہ اساں کی بھی انہاں ریجیکٹ کیتا، جنہاں 10 سال تو اساں بیٹھے ساں، اساں کی بھی ریجیکٹ کیتا نے کہ جی اساں کی ایک نئی تنظیم سازی چاہیے ہے، باضابطہ چاہیے ہے، پراپر طریقے نال چاہیے ہے۔ تساں جنرل سیکرٹری او، جنہاں کولوں وزیر اعظم صاحب حلف گھندا سی، او تاں اج دن تک ثابت نہیں کری سکنا اس گل کی کہ کس بندے انہاں کی اے لکھ کے دتا سٹامپ، 30 سال او تسلیم کری گئے کہ 30 سال ہوئی گئے اساں کی اس کی چلانے آں۔ او کیڑے چکسواری نے لوک سن جیڑے انہاں کی ساری زندگی واسطے اے چیز لکھی تے دئی گئے، بھائی تساں ہی ہو، تساں تو علاوہ کوئی نہیں۔ رائے صاحب، پریس کانفرنس جو ہوئی ہے، اس کے اندر یہ بات بھی انہوں نے واضح کی ہے کہ چکسواری کے اندر جو ترقیاتی کام ہوئے ہیں، وہ انجمن تاجران چکسواری، جس کے وہ نمائندے ہیں، انہوں نے کروائے ہیں۔ حتیٰ کہ کالج اور سکول کے علاوہ انہوں نے کہا کہ نالیاں، سڑکیں، ٹرانسفارم، جتنے بھی کام ہوئے ہیں، وہ انجمن تاجران نے کروائے ہیں۔ اور یہاں پہ ایک اور سوال ہے کہ آپ پرانے تاجر بھی ہیں، کہ چوہدری مجید صاحب نے 45 سالہ دور جو اس حلقے میں گزارا ہے، تو وہ کہہ رہے ہیں کہ حکومت نے بھی کچھ نہیں دیا، MLA نے بھی کچھ بھی نہیں دیا، وزیر اعظم نے آپ کا حلف لیا ہے، لیکن بازار کے لیے کیا کیا ہے؟ تو اس کے بارے میں آپ بتائیں کچھ۔ بالکل، انشاءاللہ وضاحت کرساں۔ ساڑا وزیر اعظم صاحب کولوں حلف گھننے نا مقصد ہی اے سی، کیونکہ میری کوئی اج دن تک میں اس پارٹی کی ووٹ نہیں دتا، نہ ہی کوئی پارٹی بیس پر ساڑی انہاں نی کوئی نسبت سی، شروع تو لے کے اج دن تک۔ اساں اگر وزیر اعظم صاحب کولوں حلف کیتا، میرے نال اس ٹائم پوری برادری، کیونکہ اساں نی پوری برادری انہاں نال نہیں سی اتفاق کرنی، یہ کوئی ڈکی چھپی گل نہیں ہے۔ پوری برادری ناراضگی نا اظہار کیتا کہ اگر وزیر اعظم صاحب کولوں حلف گھنسو تو اساں ناراض ہوساں۔ میں آکھیا تساں ناراض ہوئی جاؤ، اساں وزیر اعظم صاحب کولوں حلف اس خاطر گھنا کہ اللہ نے ذات انہاں کی اج بہت بڑا منصب دتا، وہ ساڑی چکسواری نے رہنے والے، انہاں کولوں اساں اس چکسواری واسطے ترقی نے کم گھننے، ترقیاتی، اس واسطے اساں حلف انہاں کول گھنساں۔ اور الحمدللہ، اے جس طرح کہ میں بیان کیتا، اے ہوائی فائر، اس پورے معاشرے اگے ہمارا یہ سوال ہے کہ اپنے ضمیر نال جواب دیا ہے کہ چوہدری مجید کو ماڑی پارٹی ایسی ہے نہیں سی۔ چوہدری مجید تو علاوہ اس شہر نے اندر کوئی ایسا شخص نہیں جس ایک 10 روپے بھی لائے۔ نہیں، وہ تو رہے نالی میں سب بنائیاں، سڑکاں سب۔ انہاں نے آخنے نال کچھ بھی نہیں ہو جانا۔ اگر وہ ایک بندہ، اساں ہن دو ترے صدر ہور بھی ہیں چکسواری دے اندر، جڑے خوانے لگے صدر صدر۔ اساں نے نزدیک تاں انہاں نی حیثیت انہاں صدراں دے برابر ہے، بھئی ٹھیک ہے، یہ بھی خوانے نے، اساں کی کوئی اعتراض نہیں۔ میں آنا کہ پورا چکسواری گواہ اس لگا گلے نا۔ 30 سال دے اندر اگر چار واری سڑک مین روڈ اور اتنی کھلی، اتنی زبردست روڈ اگر چکسواری نے اندر بنائی، پہلی دفعہ تو چوہدری مجید صاحب بنائی ہے، الحمدللہ۔ اور اے روڈ اگر 10 دفعہ بنی ہے تو 10 دفعہ ہی چوہدری مجید صاحب بنائی ہے۔ میونسپل کمیٹی نا قیام آیا، آج دن تک جتنا بھی کام میونسپل کمیٹی نے انڈر ہویا، اتنی پر چوہدری مجید صاحب نی مہربانی ہے۔ وہ ماڑی پارٹی ہے یا نہیں، لیکن اتنا میں دئی تساں کو حق سچ بیان کرتا۔ اس میونسپل کمیٹی اس علاقے نے اندر کتنا پیسہ لایا، کتنے کم کیتے۔ اج ایک اور بہت بڑا پروجیکٹ، الحمدللہ، واٹر سپلائی۔ دیکھو، پوری چکسواری جتنا یہ علاقہ، میونسپل کمیٹی نی جتنی حدود ہے، اس نے اندر ایک بہت بڑا نیٹ ورک پانی دا دتا گیا۔ جڑے او لوگ جنہاں 20، 20 سال تو پانی نے بوند کی ترسنے سے لگے۔ نہیں، واٹر سپلائی سکیم تو انہاں نے چلائی رکھی ہے، صدر صاحب۔ ہاں، بالکل، وہ صدر صاحب واٹر سپلائی نی سکیم ہے، جے انہاں گلاں نی طرف اچھنا، کیونکہ تساں مکی تھوڑا موقع دیو۔ وہ ایک واٹر سپلائی نے کھڑپینچ سن بڑے تگڑے، جس نا اج بھی اگر برقیات جائی تو بل پھرولیا جائے تو تقریباً 20، 22 لاکھ یا 18 لاکھ سم تھنگ، ان دی فگر پورے یاد نہیں ہیں، لیکن وہ پیسے لوکاں کولوں گھن تے جیبے تے بل بقایا، اج بھی وہ بل پے آ۔ یہ وہ لوگ، ایک منٹ، معذرت نال ماڑی گل سنو، یہ وہ لوگ ہیں جنہاں لوکاں کولوں شناختی کارڈ دیاں کاپیاں غریباں کولوں گھنیاں، بھئی تساں کی زکوٰۃ دتی جاسی۔ میں کسے کولوں ڈرنا نہ، الحمدللہ۔ تساں کی زکوٰۃ دتی جاسی، انہاں غریباں لوکاں کولوں شناختی کارڈ دیاں کاپیاں گھدیاں گیاں، ظاہر ہے زکوٰۃ بھی منظور ہوئی ہوسی، لیکن پیسہ انہاں غریباں تک نہیں گیا۔ یہ وہ لوگ ہیں جڑے زکوٰۃ نے پیسے کھائی گئے۔ اج یہ لوگ مکی گلاں کرتا دس رہے ہیں۔ یہ وہ لوگ ہیں جنہاں مسجداں دیاں کمیٹیاں وچ ہے لڑائیاں کیتیاں نے۔ انجمن تاجراں دا بہت بڑی ٹیم ہے نا۔ اور یہ لوگ ہر چکسواری دی کمیٹی نے ممبر، چاہے مدرسے دی ہے، چاہے مسجد دی ہے، چاہے تاجراں دی ہے، چاہے جو ہسپتال دی ہے، جو بھی کمیٹی ہے، اس نے اندر یہ لوگ موجود ہو۔ اور انہاں لوکاں دو تو چار، دو ترے سال پہلے دی گل ہے، افسوس نال میں یہ گل آخنی پئی جانی ہے، کیونکہ میرے علاقے واسطے باعث شرمندگی بات ہے کہ میں کراں ہے، لیکن یہ انہاں مجبور کیتا۔ میرا کدے بھی ارادہ نہیں سی کہ انہاں نے میں خلاف بولاں یا کوئی گلاں کیتا، یہ پہل انہاں کیتی ہے۔ یہ وہ لوگ جنہاں مسجد نے اندر لڑائی کیتی ہے، اور میں جتنیاں بھی گلاں کرساں، پورا شہر انشاءاللہ اس گل نی گواہی دیسی، پورا شہر گواہی دیسی۔ اے او لوگ جنہاں نماز جمعہ تو بعد مسجد نے اندر ایک دوئے کی گپ گھسنے مارے، کیا اس نے پچھے مسجد نی کمیٹی نی وجہ تو۔ اج اے لوگ اساں کی گلاں کرتے دسن لگے۔ اگلا سوال ہے۔ اچھا، تساں پر الزام ہے کہ تساں امریکہ دے امپورٹ ہوئے ہو۔ بالکل۔ ایسی کیڑی طاقت سی کہ تساں کی جس امریکہ دی اتھا بھیجیا یا اتھا دی طاقتاں تساں نال سپورٹ کیتی یا اتھا کیڑی ایسی طاقت تساں کریش کیتا؟ میرا بروٹیاں گراں نال تعلق ہے۔ چکسواری نے اندر ایک بروٹیاں گراں چھوٹا جہا، اس نے نال میرا تعلق ہے۔ میرے دادا پولیس مین سن، میرے والد صاحب پولیس مین سن۔ اور میرے واسطے الحمدللہ چکسواری نے گرد و نواح جتنے بھی گاؤں ہیں، چھوٹے بڑے جو بھی، میرے واسطے وہ اتنی حیثیت رکھنے جتنی بروٹیاں رکھنا۔ میرے نزدیک کوئی برادری چھوٹا بڑا، الحمدللہ 52 سال عمر ہوئی گئی ہے، میں کدے یہ چیزاں اپنے دماغ نے اندر نہیں رکھیاں۔ میں امریکہ تو آیا، انگلینڈ تو آیا، یہ ساری دنیا جان رہی ہے کہ میں کتھوں آیا ہاں۔ یہ ہن گل تو انہاں کول کوئی ہے نہیں، جن تک کوئی دو دفعہ ہن نہ آیا جی، نہ اس بندے کی پہلے صدر نامزد کیتا سی، بالکل کیتا سی، اس تسلیم کرنے ہاں، لیکن کیا سنے واسطے ہے؟ انجمن تاجراں الیکشن واسطے ایک پینل بنانا پینا، اس کی شو کرنا پینا، بھئی دوا بھی مقابلے۔ 2 مہینے پہلے آیا سی، اساں کینڈیڈیٹ اپنا دیساں، اگر انہاں کی جرات سی، وہ الیکشن لڑی سکتے سن، تو اپنا کینڈیڈیٹ دینا۔ دیکھو بھائی، اور اس نے پر انہاں پوری جدوجہد کیتی ہے، یہ نہیں کہ نہیں کیتی، پورا چکسواری جاننا کہ کناں کناں لوکاں کولوں گئے۔ ٹیلر یونین الیکشن ہویا، جیڑا بندہ جتیا، انہاں وہ اپنے کھاتے چ پایا، دوا سارے ڈالے، باخدا ساڑا کوئی اس چیز نال تعلق نہیں۔ بہت شکریہ، ہن اذان نا ٹائم ہوئی گیا تے رائے صاحب تساں ٹائم دتا اور اس پر کافی تفصیلی گفتگو کیتی ہے تساں کہ انجمن تاجراں چکسواری نے حوالے نال۔ تے اچھا، رائے صاحب، ایک سوال ہور ماڑے ذہن چ آئی گیا، اختتام کی طرف ساں، لیکن تساں پر ایک چیز یہ بھی ہے کہ تساں دکانداراں کولوں پیسے گھندے آ اور ڈیرے چلائی رہے ہو، اس نے حوالے نال یہ جڑا الزام ہے، اس نے پر کیا آکھسو؟ یہ ہن اللہ نی ذات بہتر جانی ہے، اس معاشرے نے لوگ بہتر جانے نے کتنے پیسے کسے کول گھندے ہیں تے کتنے پیسے ڈیریاں پر لائی رہے ہیں تے چلائی رہے ہیں۔ یہ بھی ایک لمبی وضاحت ہے، انشاءاللہ وہ بھی کچھ حصہ باقی ہے، اس کی میں علیحدہ بیان کرساں کہ کچھ لوگ وہ ہیں جڑے بہت جلدی امیرت حاصل کیتی ہے جنہاں اس شہر نے اندر، اور دو شخصیتاں ایسی ہیں، صحافی تو الحمدللہ چکسواری دے اندر بہت زیادہ ہے اور سارے اچھے انسان ہیں، مقامی رہنے والے، لیکن دو شخصیتاں ایسی ہیں جڑیاں کوئی زیادہ ہی تھوڑیاں ایکٹیو ہیں اس چیز وچ۔ تے میں انہاں کی بھی پیغام دیساں بھی اس طرح نہیں کرنا چاہیے۔ باقی یہ وضاحت انشاءاللہ بعد وچ کدھر کیتی جاسی بھی یہ کیا ہویا تے کس طرح ہویا، کیونکہ اج چونکہ میں تاجر برادری نے حوالے نال ہاں، باقی تاجر برادری نے جڑا سا نقصان کیتا، جڑا ٹائم ضائع کیتا، یہ میں تساں کے گزارش کرساں کہ پریس نمائندیاں نا حق بننا کہ مختلف جگہ پر جانا شہر نے اندر، انہاں پر یہ سوال کرنا، کیونکہ میں تو اپنی سوچ بیان کرساں، کیا خیال ہے؟ ٹھیک ہے۔ انہاں پر یہ سوال کرنا کہ سامنے اچھا بندہ جناب۔ ہاں بھائی، انہاں کیا نقصان کیتا تساں نا، یا کس طریقے نال ہے۔ میں اپنی تاجر برادری کی یہ پیغام دینا چاہنا کہ جس طریقے نال انہاں اپنا مرکز نا رجسٹریشن نا دعویٰ کیتا ہے، ہاں، یہ سوال میں پورے عوام علاقہ، جتنے بھی سیاسی، سماجی اداریاں نے تعلق رکھنے والے لوگ ہیں، جڑے بھی اس چکسواری دی فلاح واسطے کم کری گئے، میں انہاں ساریاں کے اپیل کرنا کہ انشاءاللہ تعالیٰ یہ انہاں دی مرضی پر ہے، ہن اگلا نیندرا وہ کدوں باسن تے مڑی میں بھاجی کدوں لاساں۔ ٹھیک ہے، میں پوری علاقے نے لوگاں کی جمع کرنے واسطے تیار ہاں۔ وہ اپنی رجسٹریشن کری تے اس تے دسن، میں اپنی رجسٹریشن آنساں تے دساں۔ وہ فیصلہ عوام علاقہ کرسی۔ انشاءاللہ تعالیٰ جڑے زندہ دل لوگ ہیں، جڑے باشعور لوگ ہیں، جڑے حق اور سچ کی لکھنے والے لوگ ہیں، دیکھو یہ صحافت برادری بڑے بڑے فوٹو چھکی تے لانی ہے۔ اساں کی افسوس ہے اس گل ہے نا، جس فوٹو کی میں چھک کے لایا، وہ فوٹو بھی لگے کم از کم 10، 12، 15 سال ہوئی گئے۔ ایک ہوٹل نے اپر وہ فوٹو لگیا، دفتر مرکزی انجمن تاجراں چکسواری، سیٹھی انٹرپرائزز۔ ہے جی؟ ٹھیک ہے، تے چاہ وغیرہ پیساں ہوٹل پہ میٹنگ کری۔ اچھا، انہاں صحافیاں کدے وہ فوٹو چھکی تے نہیں لائے، انہاں نی نظر اس طرف کدے بھی نہیں گئی۔ اے میں اس علاقے واسطے جہاد کری رہیا، کیونکہ ماڑا آخری میسج ہے کہ اس علاقے نی ترقی وچ سب توں بڑی رکاوٹ اے لوک ہن، چند اے ہن، چند ہور ہن، جیہڑے سب توں بڑی رکاوٹ ہن کہ جنہاں نے نزدیک عمل ناں نی کوئی چیز نہیں ہے، صرف فوٹو سیشن واسطے جتھے مرضی ہے انہاں کی آخو پہنچ جاسن۔ اور انہاں نا پیشہ ہی یہ ہے۔ اساں چونکہ تاجر لوک ہاں، کاروباری لوک ہاں، ساڑے کول تے اتنا ٹائم نہیں ہونا کہ کتھا جائی تے پہنچاں تے فوٹو چھکاں یا کوئی تقریراں کراں۔ اساں عمل پر اتفاق کرنے والے لوک ہاں۔ انشاءاللہ عمل نال اس شہر کی بدلساں۔ اور اوہی وزیر اعظم، اس وزیر اعظم نا بیٹا جیہڑا اتھا کم کری رہیا، اج اوہی وزیر ہے، اوہی کم کرسی۔ چوہدری نعیم ڈڈیال اج ایڈمنسٹریٹر ہے اس چکسواری شہر نا، بڑی پیاری شخصیت اور بڑی پیاری فیملی نال تعلق رکھنا ہے۔ اساں نئی تنظیم سازی کیتی ہے، انہاں سارے کی نال شامل کر کے انہاں کی بنا کے دساں کہ شہر نے اندر کیا چیز ہونی ہے اور کس طرح ہونی ہے۔ اور جیہڑے اے دعوے کرنے بھئی اساں اے کیتا، اساں او کیتا، اے خالی ہوائی فائر۔ اے سڑکاں بنائیاں تے چوہدری مجیب، ڈگری کالج بنایا گھر تے چوہدری مجیب۔ اس کے علاوہ جو بھی اس علاقے دے اندر، کیوں کہ تقریباً میری ہوش وچ اٹھ دفعہ او الیکشن لڑ کے جیتی چکے ہیں۔ الحمدللہ، اے انہاں ہی کرانا سی، اے انہاں نے ذمے کم سی، اے انہاں کرانا سی۔ اگر او بندے بہی کسے سٹیج پر اے گل آخی سکنے کہ دیکھو جی، انہاں انجمن تاجراں کولوں حلف کیتا، تے وزیر اعظم صاحب کہہ کیتا، تے کہہ ماڑی گزارش ہے اس عوام علاقہ اگے کہ اس عوام علاقہ کی انہاں نے کم نظر نہیں آئی رہے۔ ایک مگی انہاں ٹارگٹ کری کیتا، تو کوئی بات نہیں، میں اس واسطے بھی حاضر ہاں۔ جس زبان چ او ماڑے نال گل کرنا چاہسن، میں انشاءاللہ اسے طرح حاضر ہاں۔ او فیس بک پر کرسن، 10 بندے جتنیاں گلاں کرسن، انشاءاللہ تعالیٰ میں گلاں کرساں انشاءاللہ۔ اج بھی میں کلیاں بہی تے گل کیتی ہے، پوری تاجر برادری ماڑے نال ہے، پورا شہر ماڑے نال ہے۔ اج بھی میں کلا بہی تے اس گلا نا پروف کرنا، اور انشاءاللہ جتنی او بھاجی چڑھسن، اگر اللہ نی ذات نے موقع دتا تو میں لانے کی کوشش کرساں۔ میں ہر وقت، ہر ٹائم انہاں سڑکاں پر ہاں، کوئی میں اندر نہ، نہ میں چھپے ہاں، نہ میں کدھرے۔ کسے جگہ بھی ہو، سڑکاں پر کھڑی تے ماڑے نال تکرار کری سکنا۔ باقی او اپنی رجسٹریشن آنسن، پوری عوامی علاقے کے دسن، اور میں اپنی رجسٹریشن آنساں اور پوری عوامی علاقہ کے دساں۔ انہاں نی طرفوں پریس کانفرنس اندر یہ پیغام ہے کہ تساں مرکزی انجمن تاجراں نہ لکھو، ورنہ اساں تساں نے خلاف قانونی چارہ جوئی کرساں۔ بالکل، ماڑے اندازے جتھاں تک یہ گل چلی گئی ہے، بڑے افسوس نا مقام ہے، کیونکہ اساں تاجر نی فلاح واسطے کری رہے ہاں، او ذات واسطے کری رہے ہاں۔ طارق صاحب، ساڑے تے انہاں چ بڑا ڈفرنس ہے۔ میں تساں پایا، او لوک جنہاں مسجد نی کمیٹی پچھے پورا شہر گواہ ہے کہ مسجد نے اندر گب کسونا کیتا ایک دوئے۔ ٹھیک، اج جیڑی تاجر برادری سلیکٹ ہوئی ہے، الحمدللہ، او میں نہیں امید کہ انہاں کی کدھر تقریر بھی کرن دے یا انہاں کی کدھر پہنچن بھی دے۔ اج انہاں نا جیڑا آخری ڈرامہ سی، او بھی بند ہوئی گیا۔ اور ظاہر ہے، اس نی وجہ سے انہاں کی اتنی بڑی تکلیف ہے۔ باقی میں عرض کیتا، او رجسٹریشن لے آون، میں بھی لے آساں۔ پوری عوام علاقہ کٹھا ہوسی، جتنے سیاسی، سماجی، جو بھی کارکن اس علاقے نے، او جمع ہوسن، او اپنی رجسٹریشن دیسن، اساں اپنی رجسٹریشن دیساں، اور جس نی رجسٹریشن صحیح نکلی، او بری، جس نی غلط نکلی، اس نا فیصلہ کرسی عوام علاقہ کہ اس نے نال کیا حشر کیتا جائے۔ ٹھیک ہوئی گیا۔ بہت شکریہ جناب نا کہ تساں ٹائم دتا اور بڑی تفصیلی گفتگو کیتی ہے چکسواری نے مسائل پر، انجمن تاجراں پر، مرکزی انجمن تاجراں پر، اور کہڑے حالات تو تساں گزری تے اتھا پہنچے ہو اور کیا کیا چیزاں فیس کیتی ہے اور ترقیاتی کم چکسواری نے کس کروائے ہیں۔ جی دسو۔ چھوٹی جی گزارش ہے کہ الحمدللہ آزاد پریس کلب چکسواری نا میں شکر گزار ہاں تمام ممبران نا۔ اگر اس موقع پر میں یہ گل نہ آخاں تو میں سمجھتا ہوں یہ بھی ناانصافی ہے۔ چکسواری نے اندر آزاد پریس کلب بہت بڑا ساتھ دتا اس تاجر برادری کی سلیکٹ کرنے واسطے، اس نی ووٹنگ واسطے، اس نے انہاں معاملیاں واسطے۔ اس کی 3 مہینے لگے اور الحمدللہ انہاں بڑھ چڑھ کے حصہ انہاں ساڑے نال، اللہ انہاں کی سلامت رکھے، انہاں نال اساں ہمیشہ کھڑے رہساں۔ انہاں نا احسان ہے اس پوری چکسواری پر کہ انہاں اس تاجر برادری کی لکھیا، ورنہ اس تاجر برادری کی چکسواری شہر نے اندر لکھنے واسطے کوئی نہیں تیار۔ لکھی لیٹر لوکاں ساڑے صدر کی بھیجی چھوڑے، بھائی ساڑا تساں نال تعلق کوئی نہیں ہے، کوئی قصور نہیں، کوئی جرم نہیں، کچھ نہیں۔ اس نی وجہ کیا بندی، کیا ایسا لیٹر ملیا؟ یہ ایک لمبی وضاحت ہے، انشاءاللہ اگلے پروگرام چ او لوک جیہڑے اج مکی آخنے بھئی ساڑے کولوں پیسہ کھائی گیا، انہاں پیسہ کتھوں آندا، کس طریقے نال آندا، او کل کہسن، اج او کہن، اگر ہن اگلے او بھاجی ماڑے پر چڑھسن تے انشاءاللہ زندہ رہے، اے وضاحتاں تساں کی نال نال دیساں۔ ایک دفعہ پھر میں آزاد پریس کلب نا شکریہ ادا کرنا، جنہاں اس چکسواری نی تاجر برادری پر بہت بڑا احسان کیتا اور انہاں کی ترجیحی بنیاداں پر لکھیا۔ الحمدللہ۔ بہت شکریہ نائچ صاحب، آپ تشریف لائے، ہمارے ساتھ آپ نے پروگرام کیا اور مسائل پہ بھی بات کی، تاجر برادری کے حوالے سے بھی بات کی آپ نے۔ ناظرین، انشاءاللہ جب مزید ضرورت پڑی تو پھر کوئی پروگرام کر لیں گے۔ انشاءاللہ، ہر انشاءاللہ۔ بہت شکریہ، اللہ حافظ۔ جزاک اللہ۔